ادھر گتا ہمارا جوان کو تھا چا جیکب آبادہ بشیر بلوچا جی بشیر چے تفصیلات ہے بابتا جی بالکل سجو ملک ڈولا کستیں جیکب آباد آمدے چہلم حضرت امام حسین علی مقام کستیں انتہائی عقیدت و احترامات کستے منین جی گئے ہما موقع سرا کستے سیکورٹی انتظامات کستے انتہائی کستے سخت 2000 سے گیش کستے پولیس اہلکار این کستے افسران کستے ہما کستے تعینات ضلع بھرام پینٹیا سے گیش کستے کسان مدنی کستے ماتمی جلوس کستے ہما کستے مختلف ہندائی کستے ہما برآمد بیت 15 ہندہ کستے مختلف ہندہ کستے ہما مجلس کستے منعقد بیت ضلع کستے داخلی خارجی اگر دگائی ہورا کھنو تو ہما دا ٹریٹریا چا وجی کستے پولیس کستے پکٹس کستے اضافی کستے ہما کستے قائم خدا تھے ہما دے جلوسیں کستے گزرگاہ ہما دا سزا چا گیش کستے خفیہ کیمرہ نصب خدا تھے 15 کستے مانیٹرنگ روم کستے قائم 2 ہمائی کستے کنٹرول روم دے ہما دا کستے قائم بیسیاں جلوسیں گزرگاہیں اگر دگا ہورا کھنو تو ہما آمدائی جلوسیں گزرگاہ ہما دا کستے خاردار تار جسو کستے ہمائی کستے سیکورٹی کستے فل پروف بنائی دیئے گلی ہیں دگ کستے گھٹی گلی محلائیں کستے دگائیں کستے ہورا کھنو ہماندہ دے کستے پولیسہ کستے خاردار تار جسا گا ہمائی وجائی کستے ہمام دی محلہ کستے مخلوقار کستے آگ روغام کستے مریضان کستے اسپتال آگ روغام کستے مزنے کستے مشکلاتان کستے ہمان دیم دیگی کفر ہمان کستے مزنے کستے پریشانیاں کستے مبتلا شہر کستے بیشتر ایریا سا ہمادہ کستے کھل سے دکانان کستے ہما کستے پولیسہ کستے زبردستی کستے بند کھنائے توجہ جی بات میں نتوار بشیر بلوچ میں حملہ داری کنگا